درود عزیزان، روزتون بخیر باشد. خدا کنه که یک روزی دور از کرونایی را در کشور و در روی دنیا داشته باشیم و انشالله ما رو به غلبه هستیم، ولی چند روزه که دیگر باید از این وعده بهداشتی را رعایت کنیم. این ماسک اینجوری که آدم نیست میتونه ماسک پایین کنه. و یک مقاله مردمی بود که فول باشه در جنگل شوربا میگفتن، ولی اما که زردی محمرایی میگفت که نه قاق. برای چی؟ در سوژتی بعدی میبینیم. رفتیم افراط نکنن کوچه های شهر بسیاری مشتریان چک کنن میگیرن و کاغذپاره ها در هر جا چی افراط کرده چی میکنن. تکنیک ما با ما همه خیلی فرمودگی هستن که اگر چی حاضر باشه من حاضر میرم اصلا گیران میدی هم میگویم. یعنی شما تصور کنید که برای یک میزوجه که سری وقتی یعنی تعجیلی چک لازم است با جرمونه که کوچه های دوشنبه افلاس میشد شما باید انتظار شیم که متخصص شما بیاید بعد از یک ساعت و با ما چک تیاد. یعنی همین نمود خدمت رسانی را پیشنهاد میکنید شما ما کفایه میکنیم تو اینکه برای ما چک تیاد یا نه. خب انتظار هستیم یک لحظه. یعنی ما میتونیم کارتمون رو گیریم. حتی انتظار نشد که ما چک پرسیم یا نه. خب انتظار میشیم. ببخشید. حتی بفکرم که مبلغ نگذاشت. اینم جای چک است. این شرمنده بار بیرون است و کنده شده است. مشتری مثلا اگر سخت لازم باشد پشته الکترونیشان روانه کرده میتوانیم تکنیک سری وقت روانه کنیم. همین ببینید شما کار مشتری را دوچند نکنید. فقط همین سوالی من در جواب دادم که چرا اکثریت ترمینال شما در دوشنبه یعنی پایتخت تاجیکستان چک نمیگرد. حالا دیگه شهر و نواحی را نگیریم که وضعیت از این بدتر است. نام ترمینال اکسپرس پی که در خیابان‌های مرکزی شهر جایی که باید رسید یا کیتانس یا چک میگن در این احوال است. و این شرکت هم یکی از فعالیت‌های مهم شهرداری مثلا سیتی کور را به عهده گرفته است که مخصوص توسط همین ترمینال ما میتونیم کارتمون را پر کنیم، ولی در 90% حالات ترمینالش در نیست. ولی در خیابان مرکزی وقتی وضعیت این است از دیگر خیابان‌ها چی گوییم دیگه. SMS پیام میرود این هم الکترونیک چک حساب نمیشه. به نظر شما حسابات در حسابات ها قبول میکنن همین حسابات های الکترونی را وقتی که ما نشان میدهیم در اون پروژه ها لایحه ها؟ البته ما در 90% حالات ها با مشکل روبرو میشیم که حسابات الکترونی قبول نمیکنن. ما میگن که حتما کاغذ یعنی چک پیشنهاد کنید. خب من نظر معین میکنم از کدام سبب این یک چند ترمینال های که شما دیده دادید جای چک میدادید. شما نامتون چی است؟ من نامم فریده خانم. شما میگن که این مشکلی نو است، یعنی پیشتر ترمینال شما خیلی پروبلم نداشت؟ خب یکی از پروبلم هایی که ما داریم اینجا من سیتی کور یعنی صورت حساب ما پر کردم اینجا معلوم است خود من عکس الهیده میگیرم، ولی نمیدونم برای یگون حسابات دادن ما چگونه این چک همون رو باید صورت حساب کنیم با مرکز بریم جمع کنیم چک، یعنی همه میزاجا با مرکز برن. این عجیب است واقعا. خب عموما وقتی که ما پرسان میشن اکثریتش به هست میگن. هست. و شما فکر میکنید که فقط همین چند تا ترمینال هایی به همین پروبلم رو براز در دیگر مناطق کشور و در دیگر گوشه‌های دوشنبه ترمینال های شما چک دارن به فکرتون؟ ما معین میکنیم اکثریتش هست. آن چیزی که ما تفتیش میکنیم همون به هست. وقتی که شکایت میکنن که چک پیشنهاد نکرد ما خودی ترمینال تفتیش میکنیم. یعنی خب شاید اکثر بیننده ها بگن که یعنی ما ترمینال های اکسپرس پی از نقطه های انتخاب کردیم که در ایستگاه ها نیست. این ترمینال هم در ایستگاهی نزدیک پایین خودروی مرکزی سوم نزدیک باقی رودکی نزدیک است. یعنی ببینید جایی که کیتانسیش ما اگر کارت گذاریم مبلغ گذاریم و خواستیم اگر رسید یا چک بگیریم این هم وضعیتش. من فکر میکنم که مسئولین در فکرش میشوند که یکی از بازارهای مهم کشور در سیتی کور وقتی که صاحب میشن با مردم باید رسید تیم. یعنی ما باید از هر ترمینال شما الهیده زنگ زده شکایت کنیم که بعد اون نقطه صاحب جای چکتی شود. هر مشتری باید هم شکایت کند به شما زنگ زده. برای کار با شما خودتون احتیاط کنید. این مسئله چطور با خبر میشوید؟ برای کار با شما فقط مسئولیت احساس کنن زیر دستاتون کارمنداتون حتما مسئولیت احساس کنن و خودشون یعنی اقدام پیش بگیرن و مشتری را ارج بگذارن نقطه چکش فعال کنن. برای کار با شما. ها خوب. برادرای خوجنده شما خوب میدونید. بخشش من احترام میگم. ها خوب چی یعنی؟ ما چنین یک ویدیو گزارشی بازم داریم دوام میدیم
ва шояд шумо пешниҳод кунед ки шаклҳои нави пардохти электронӣ ҳаст, чанд банку дигар хизматрасонӣ барои мо пешниҳод карданд. Яъне мо ба ҳар ҳол аз онҳо истифода мебарем, ягон ҷои пӯшидаш нест, номашон намегирем реклам нашавад. Вале масъала ин аст ки бояд ҳамун барномаҳои нави электрониям ки мо суръатҳисобмона дигар хизматрасониҳомона метавонем бо он электронӣ пур кунем, ҳисоби лозим нест. Вале ҳамунам бояд як замон мо пул бурда дар терминал гузаронем охир, ё не? Ва як масъалаи дигаре ки дар ин миён ман баротон мегузорам, вақте ки ман ин видеогузориша таҳия мекардам, барои ёфтани пули майдаи коғазӣ 3 сомона 5 сомонаи коғазӣ ман ҳатто дар бонкҳои марказӣ ва дар фурӯшгоҳҳои марказӣ ба мушкил рӯбарӯ шудам ва барои мо танга медоданд. Ин баҳси имрӯзаи мо нест, чун мавзӯи дигар аст. Вале ман фикр мекунам ки ин видеогузориш ки боз давом дорад бо ду ширкати дигар, яке ширкати Пайванд ва яке ширкати тамвилу пардохт ки якҷо кор мекунанд, давом меёбад ва умедворам ки як паёми хубе мешавад ба бародарои мо аз кумитаи андоз, аз хадамоти зидди инҳисорӣ ва шояд аз прокуратура ки ҳам якҷоя шояд як чӣ мегӯянд оператсия мегузаронанд, як чорабиние мегузаронанд ки ин ширкатҳо бояд дар назди ҷомеа ҳисоботҳои худашона тиянд. Агар коғаз намедиҳанд барои мо, чӣ гуна оно пардохти буҷаи давлата, андози давлата месупоранд. Хуб, умедворам шумо назарандешотона баъд менависен зери ин навор. ҳатман назарҳои интиқодӣ бинависен, то ин ки якҷоя видеоҳои мо рушд кунад. Дар мавриди видеоҳои мо назарҳои интиқодӣ бинависен. Агар хуштон омад ин видео, тугмачаи олӣ монед. Агар хуштон наомад, тугмачаи поин монед. Ман ҳар намуди тугмачаи шуморо қадр мекунам. ва ҳарфи охир гуфти амаки Зарди Маҳмараҳим ки мо вақте ки интихоб дорем миёни бад ва бадтар, ҳатман дигар бада интихоб мекунем. Дигар интихоб нест. мо ду ширкати дигара видеоша каме бадтар баротон мегузорем. Несботкороно, зиндабод солҳ, субод, оромиш дар рӯи дунё. Назар бинависен, баромо хеле муҳим аст зери ин видео. Мадруд.